اگہ دگہ چاکرے لوٹے شورا ببئے، و دیمی بگر۔ شی بابا دپی نزان چی بگوشی، ہر چی دپ دری گوشی، مئے کار درو ہمشی ہراب کن۔ من زانوں نہ۔ باران پادا۔ پادا ما بعد بہ۔ باسک بوتگن، پشت ما اوشتاتگن، ما پشت شورا گرگ جتہ۔ مروچی ای درو اسباب سامان پذیرایی ہمی واجہاں قبول کتہ و منتہ۔ من چون ای بابت ای واجہاں منتواری مکناں؟ دیست شورا نامی گے؟ من زانت ہمے ہبر کن۔ شی دپی چالو۔ ہر رو من رابطہ گوں۔ او نا۔ آیاں گوشتہ باشہ، ما تر مدد کنیں۔ باند ہمو مردمان دیما کم بیارے۔ تو وت زانے گا۔ کہ مروچی منی مہمان چہ زاہدان یاتگن۔ چہ زاہدان یاتگن تو چوشکا پہل کنے چو پذیرایی بر۔ واجہ و وتی گونڈوانی پذیرایی کنگ و مہمان شونائی ما چہ شورا منتواری کنیں۔ بنی آدم ہزار ٹویٹل جنتے۔ ما اولا دگہ ٹویٹل جتگ تو دگہ فکری کو۔ ناکو باران جان، منتوار واجہ، منتوار۔ منتوار۔ یہ ہاں چہ شیرینیاں پیسر چہ یہ کہ مئے شمبل جان چہ شوراہاں منتواری بکنت۔ تو منا شات نبئے، درد منا شات نبیت۔ تو منا شات نبئے، درد منا شات نبیت۔ تو منی ساہ و نپس، درد نپس گیر منی۔ منتواری لوٹوں چہ پہکیں مہلوکاں کہ آتکگ تاں ادا یہ مئے محفل گرم کو۔ تو ادا چیے کنے؟ مارو آرت۔ چون بود شان پہک رسید؟ پریشان تو کہ پہک مرسید۔ چی پہک رسید؟ بلکہ شان تو یارتہ داں؟ من چنکہ چہ تی پت و شورا منتواری کرتہ۔ تو کہ گوانکت کو، می دل نسگت۔ ہمے دیمش می لوگا حلوا و شیر و خرما ہستت، ما تا چکان زرت یارتونه ادا دگہ۔ ترا چون بود شمبل؟ من ہچی دگہ، من چون بو؟ من گلم، باز گلم۔ ہمشی۔ بل من ادا دو سوب کت۔ یکیشی کہ تئی مہمانان سنبالتہ، یکیشی کہ من وتی شمبل جان دیست و دلجم بوتوں کہ سلامت انت۔ منتوار۔ باز گلوں۔ مزنیں کاریت کو مرو۔ باور کن۔ بلے تی پہ اے شریں کار نہ۔ چون بوت؟ کار رسید؟ چینچو دوستش بی۔ شر، ما شما زود زود برین کہ آئی دیوان ہلاس بوت و پدر انت۔ شمبل، تو ہم زود زود برو و دئی سرمستران بگوش بیان لوگا۔ اگر ہم نیہتے پہ شہری رہادگش کن۔ شر۔ بلے حکم سرپرستی منشی۔ مرچی اجدا۔ باز گل بوتوں۔ باور کن۔ شر، اشی برا من، تو برو، ما روین دیگہ۔ بریم شما۔ علی مبارک گو پوچو گو دانا۔ شمبلیا۔ علی مبارک صندلی گو بوٹا۔ شمبی۔ یالا، برے، وشے۔ او مدیر کل چی گوشتا؟ زبان کو، لفظ کو، پاکی چیز۔ گوشی سیستم توار شمار برابری شمار دیوں۔ باور کا پوچو گو دو بوٹ پاکم شمار دیوں۔ باور کا۔ سیستم، اڑے سیستم، دگہ ہزار، دگہ چی؟ واہ واہ، پدل ہنچی گوا؟ اڑے شمبل دیم درستاں قول کو، ہمو لفظ کو، بلوچی لفظ کو۔ گوشتی کہ من به شما قول میدم، من اینجا سیستم صوت میارم، وشین چی درستاں گوا۔ بلے بچارے، ہنو در بوتا۔ بچار مشی منتواری کنگے۔ شمبل من ترا یه چیز بگوشم۔ منی ناچان وتی کار کو۔ به به، خسته نباشید، واقعا زحمت کشیدید، دستتون درد نکنه، خیلی عالی بود. احترام عرض کنم، خدمت عرض کنم که یه دستگاه صوت کاملا استاندارد، یه تعداد صندلی برای ورزشگاهتون و یه تعداد هم لباس ورزشی به تعداد بچه‌هایی که زحمت کشیدن، برنامه اجرا کردن، سفارش دادیم که به زودی انشالله از زاهدان خدمتتون خواهد رسید انشالله. واہ مدیر کل، واجہ ما شما باز منتواریں، باز زحمت و کشے، منتوار۔ خواهش می‌کنم. من یه مطلب دیگه هم خدمتتون عرض کنم، به همین زودی انشالله تو زاهدان یه جشنواره خواهیم داشت که من دوست دارم که همین بچه‌ها که امروز اینجا برنامه اجرا کردن تشریف بیارن اونجا، به سرپرستی خود جناب عالی اون برنامه رو انشالله اونجا اجرا بکنیم. امید به خدا انشالله. گڑا دیگہ ما چیے لوٹیں؟ بچکاں بجن چاپا! چہ واجہیں مدیر، الان ژندیں، ما رو دو سه جا دیگہ روگی ایں۔ اگہ دیگہ گپ چیزی بجنی، چون ما دو سه دیگہ روستا باید بریں، آی مدیر خسته ایں۔ نه، اتفاقا خیلی خسته نیستم. این برنامه که بچه‌ها اجرا کردن رو دیدم، خستگیم در رفت کاملا، هم الان پر انرژی‌ام. حتی به ذهنم رسید که چند تا روستای دیگه رو هم خارج از برنامه انشالله بریم سر بزنیم. امید به خدا. آی مدیر کل، من پہ شما سبارگ تیار کتگ۔ آ ہم برنج و تباہگ شریں۔ شما مہربانی کنی، بیای منی لوگا، بہ شما رین شورا سری جنیں، مئے دہیاریاں شما سری بجنیں۔ شما پاد منی چم واجہ۔ دست شما درد نکنه. چی می‌گن؟ باز باز منتوار واجہ، منتوار واجہ۔ نهارتون بالاخره آماده۔ بچہ شنبه جان، واجہ و روگ، اگہ گپ چیزی پش کپت بجنی نا۔ واجہ درستیں گپاں جنگ بوتن، چہ شما باز منتوار و ندروں۔ پہ ہمیش کہ شما ای کاران کرت و یارت و مدیر کل۔ درستیں گپاں جنگ بوتگن؟ پہل کن۔ واجہ مدیر کل، من شما رو بگوشم، یک ڈڈی سرمستر و رئیس ای ملک ما شمئی ہمی واجہ۔ پچی درستیں ورناہان ہمی واجہ مدد کنگے۔ ای درستیں چیز کہ شما دیستن، ای واجہ پہ زور و پہ منت شان داتہ مار۔ من چہ زہمی جتہ؟ درو کاران ای واجہان کرتہ، شما کرتگن، من وتو کشتہ پہ شما۔ اصلا منی وظیفہ ایں کہ ہر ڈولیں کاری کہ شما جوانان بلوٹی، من پہ شما انجام دوں۔ من شما را مدد و ہزمت کنوں۔ حاج آقا بفرمایید، جوان بفرمایید۔ بسیار۔ بسیار مخصوص۔ نهار می‌خوری می‌رفتم۔ واجہ منتوار۔ ناکو جان، یہ چه کاراں، یہ چه کساں؟ تو بل یہ مہلوک روان تے، رندا برین دوت گپا بجن۔ بلے، بلے ناکو عزت، تو وت بگو چی بوتہ، چونیں ترا جاک و سلوات؟ تو نزان تو چی کرتہ؟ یہ تو نزانے، یہ مہلوک نزانہ، بل تو زانے لال جان، تو ہنچی کار نہ کرتگی کرتہ۔ بل منی بابا پاسگاہ تاکی۔ پاسگاہ؟ اپہ پاسگاہ پہ چی؟ بابا بلی، ویل کن، بلی مارا بارتیں زندانا، پادا کنٹان کنتے۔ بابا تو انچو جاک چیا جنہ بلے؟ تو آئی بل، بلے آئی واہندانا تو بچار۔ بل چیے بہ منو؟ چیے گوشے؟ ما سرپد نہ۔ واجہ ہاں، من شما رو بگوشوں، ای شمبل، ای لیب جای اڈ کرتہ، شما ادا جمع کرتہ۔ اودا ملک روپ تو روپ بکن۔ من شما رو اعلان گویا۔ باندا مگوشی عزت شما نگویا۔ سمجھت یا نہ؟ دور بے۔ عزت، ما پہر نکنیں۔ پرچے کہ ہنچیں زمانگ کہ پیس پہ زاگا پہر نکن، آئی دگہ گپے۔ بلے ناکو بالاچ زامات چیے جوڑ بکنت؟ تئی گپ چیے؟ شمبل چیے کرتہ؟ تو یہتگ جور در گوتہ، من ال کنم، من بل کنم، من کشام، من بندام، من ترنجام، من آویزان کنم۔ بابا، ملکا حساب، کتاب، کانود یا چک تو گوشے نہ، تو حکومت وقت کہ نہ۔ بابا، بیلی وتی بورتا چینیتے عزت۔ من چاروں بارے چی چوئی بورتا چیتے۔ ما وہ صحیح نہ۔ ہشکی بہتاما کہ مارش جانتے، ہشکی بہتام دروگیں، کسی ننگ نہ روتے۔ بل کن۔ آ چی واجہ؟ شما شر زانے، ناکوی واجہ، شورای واجہ، زامات واجہ، ہرچی واجہ زور ما نرسی۔ شما و نیلے کہ ملک واسطہ ما کاری بکنیں۔ شما پہ وتیں، شما وتی کیسگ پر کنگی گے۔ لیکن تاکہ من زندگوں، ما شما را نیلوں کہ ہچبر بدن۔ ہر کاری بھی ملک واسطہ کنوں۔ جواب شما ٹھیک ہے۔ لوٹی بزان واجہ شی چی کرتا، بیای پانک ما۔ بیا برنو۔ بیای۔ واجہ، پیران زمانہ گوشتہ، وت کہودا بساز، دہ روپ تو روپ کن۔ بیای واجہ، بیای۔ شمبل، ای چه حالی؟ یک جای مروچی تی لیب جا و تی سنگتان وشنامی، دومی نیمگا عزت، تہمت و رای بدنامی۔ تو ناکو جان، موہ بدے، بچار من چیے گوشوں، من پہ تو درستین چیزان گوشوں چی بوتہ۔ زاناں قصہ چیے؟ چی بیتہ؟ نزانوں راستی یا دروگے، بلے شمبل و سنگتانی پچی دیر رپتگ لیب جاہا۔ شرشے، بلے کئے بزان؟ من یقین دگہ ہچ گپی و آیگی چہ شمبل نیمگا دلجم بروسہ نکنوں۔ یا کہ بر گوش کناں، یا کہ بر گوش کن، گوش۔ یا تو من بر گوش کناں۔ تو زان پہ ما عزت آبرو اشتہ؟ ناکو چه عزتی من نهشتہ، من چی کنم؟ پریشان شما، لیب چون بود؟ سرمستران چیش گوشتہ؟ بے لیب و سرمستران، ما و گرفتاریں۔ چوش کہ جای شما لیب نکٹتا۔ بیل تو لیبا، ناکو دوست پہ نام کتا۔ دوست؟ بوزار، دوست؟ که دوست پہ نام کتا؟ مگه ما چیزی دزتہ مردمان، ما دز نی؟ ما که دزی مردمی نبیتگیں۔ ہمے الکی مارا دز مگرنتے۔ مہ دز و دست، مہ ترس و دل۔ شمبل، مئی قوم چشیں سالہ ندیستہ، چین بدنامی ما ندیستہ، مئی نام پہ دزی در نیہتہ۔ ہنو تو ٹوہ بوتگے نامار پہ دزی گرے، اگہ الم بی ہبر، حق تر کوش۔ شاہی، یہ عزت کہ من دیتا، چم چست نکتا، ماری چارت کو نکتا۔ مروچی دولتی مردمانی و مہلوک دیما مارا دز گوشی و دستان بہ ٹیلگا جانتے، بہ دو دستی ہبر کانتے۔ خدا تعالی چری بدنامی چہ ماری موتی بداتے بہترا۔ دگہ نہ، بلے یاد بکن، منا پہ تئی ماتا بزگ کہ پیرزالا اور پہ نونکے چوکا۔ اگر یہ ہبر ثابت بی، یاد بکن، من ترا ہنچ کنوں کہ دنیا تماشا بچاریتے۔ ناکو جان، تو شاہی درست وت گپان جت، ہنو من چون بکنوں؟ من سر شما بروسہ نکنی۔ ایسی پسا شمبل دزتہ؟ نہ، من اشی، منی منظور شی کہ مردم گوشن شمبل دزتہ۔ ہنی اگہ ثبوت نبیتا، لیکن یک آئی دز و گوشگ آنا، ہمیں ہبر بازے منی واسطہ۔ منی پت، شے چی گپ انت؟ خب، من شمبل ہنچو حاجتی پہ پس، من وتی وارے پورن چہ پسا۔ ہر پسے کہ دوست داریتے ببارتے۔ زانہ ہنچو کہ یعنی حاجتی کہ برو تو دزی بکن، مارا بدنام بکنتے، ما چشین چوک نہ رودیں تاکہ مارا دز بگرنتے۔ حاجتی نہ پہ پسا۔ کہ ہنیش زہرش کہ خسودیں مردمان، زہرش کہ اتن کہ پچیا کہ آ بدبخت رات یک کاری وتی زندگی وتی کنتے۔ خب، بہ ہما روچ انتظار کنوں کہ آئی پاک دامنی ظاہر بی بی۔ منی مات اگہ الم بی، ای ہبر الم بی کہ شمبل چون کار کتا، گڑا دل بشودیتے۔ اے لیب جاہ و گزارشگری درستیں چیزاں۔ چہ ای ملک برو، برو دگہ جا وت گمگار بکن۔ شی عزتی پہ ما۔ الو، سلام واجہ ساسان، جوڑ ندرون، سلامت، ڈڈ، تیار۔ ہمی سر اول حق انت کہ پہلی بلوٹوں۔ زانہ پچی؟ اینچو ما سرگرم ہمی لیب جاہ ہتیں کہ موہ نکو گزارش پتو بگروں واجہ۔ درست سرمستران آتکگ اتن، ٹیٹ ات برابر۔ گڑا تو گزارش بگپتیں شمبل جان؟ گزارش گروں ندروں، بلے گزارش خبری کہ نبی۔ گزارش تصویری من باید بگروں۔ منی حب و واہگیں واجہ، گزارش تصویری تو وت زانہ من چنک رندگیری کتہ۔ حق انت کہ تو وت ساسان جا یک کم کہ رندگیری بکن، مار چہ ای خبری بیارن تصویری دیگہ۔ ہاں، کدین گڑا؟ من کپگ چون خبرنگار چی بکنوں؟ ہمے خبری، ہاں، کپگ بیتیں، کپگ با تصویر جہکوپان بگرن، شوا دور بین، ہاں۔ من بچا کار نی ندرم، من یہ کم کہ رندگیری کہ ہمشی من خبر بیارن گزارشگر تصویری بکنن، یہ گزارشگری ببو من۔ من دم بوشن را دو، ہاں۔ نہ۔ من نوشوں، شام ناکوشاں، چو منی پت، ہنو تو کجا روے؟ تو کجا روے؟ من برا، تو کجا روگے؟ تو ہم دا یہ سرپد بکن، تو پہ چیا روے؟ کجا روگے تو ہانی زہرت کتا؟ سلام برسے مدیر کل۔ بغیر زہر کت شد۔ ہم باری حال کنه، عزتک شمبل شرسست؟ آ واجہاں، راستے، ما ہنو عزت گواش پیداگیں۔ عزتی پاچن شمبل گو سنگتاں بورتہ۔ صحیح بھئی۔ بیا واجہ۔ اہنا۔ شاہد گو چمان دیستگی یا تو سر بو۔ ہنگہ تو باور نکن۔ من چہ پیسر زانتہ او کریچ۔ باور کن من چہ پیسر زانتہ ای شمبل گو ای سنگتاں یا روچ ناکو باران بدنام کن۔ چوک بات نیک بات۔ بیا، چہ زمانگے ات۔ بدار واجہاں، بوست شمارا چیزے صحیح کنوں۔ اے شمبل دوزی پیسرا من پاچ نکتگاں۔ من صحیح بیتگوں شمارا نگوشتگاں، پرچا کہ من گوشتہ مرچی اے نہ باندا بلکیں واجہ توبہ یے کن۔ بل نی کہ توبہ ای نکتگ و کار پہ اے جاہ آتکگ و رستگ و وت پاچ کن، گڑا من پرچا راضی بداروں؟ ہاں؟ بیا کہ شمبل ءَ یا ہنچیں مزنیں ہمبارے کوہان تل توکاں ہا کہ ہر چی چی بازار ءَ بدوزی، با ہمے ہمبار ءَ چیر داں۔ رندا پہ گوم و گیگ، وش وشکی، ٹپکانی و چیرکانی با ہمودا یا جاگہے بہائے کن۔ شمئے ہر کس چیزے اگہ گاریں برے شمبل گوٹا بگرے، من دلا جزموں کہ شمئے دوستوں ہمے شمبل۔ اڑے مردم کئے سرا بھروسہ بکنتیں؟ اے مزنیں شمبل، اے کمبر والا، باشکا والا، لیبجا والا، اڑے تو برو دزی بکن تا۔ ترا چہ دگہ شرتریں مردم نیست؟ اڑے من واسطے سیاہیں چائے کڑکی بیار تا۔ اڑے شرتر بو، ای درستیں مہلوک ہموگ وقت پہ ای گریبیں بے وسی کنگلا شکتن۔ ان گوری حالان شیم رکت۔ اڑے من ستر کنگلا بے پول بم، بلے چوشیں بے عزتی و بدنامی من تو وتی ملکا نکنم، من براس شی بزان۔ واجہ، من شمارا یک گپے بگوشوں، ہاں؟ من دوزان باز جاہ یاروں، باز۔ ٹکانے آں رپتگوں، بلے تنیدی من شمبلی نام نہ اشکتہ۔ اے نوٹو، تو الم ای گپ راستی؟ نہ، چہ دروگی۔ سردرد مر کشتون، نامہ نیمون ہمے عزت پاس بو۔ یا خدا جان، ندرم پہ تو۔ اوف۔ ہر کسے کہ یہ ہبران مئے سرا مفت داتگی، خدا وت ہدایت بکن۔ تا ہم چشیں چوک ساکا نبیتگہ کہ تا چشیں چوک مات چوک نبیتگہ تا برو سرا پہ دوزیا بدن۔ ما وت پاس ہست۔ بیا گولی بیار، گولی بیار، ندرم دور جان، گولی بیار، سرم درد کن مروچی۔ آہ، کجا من چه پریشانی دیست۔ آہ۔ والا یہ را کہ من گندی، شمبل حق داری سردرد بیته۔ ہر کہ دیگه جا شمبل بوتی سردرد کہ هیچی۔ شورگ و هیچ در نبو کہ مردمانی گندنتی۔ انو والا خدا کن دروگی بیت۔ شما شکی زانو۔ خدا بکن دروگی، بلکہ دروگی۔ ہر کس یک بری به سرا گوشیت۔ من گوہار تو پچی ناراحت بی؟ باور نای بلکہ اشتباهش کرتا۔ شمبل جان، اگہ ترا پادت ہورے، برو پہنو ناکویت، ہبر بکن، آئی مزنین مردمان گندی، مشکل ترا حل کن۔ کاکا شمبل، بتر در دپا لوٹگو ہیں۔ نوکیں دپ در مروچ من کار ہستے۔ من زانم یا ناکو باران یا عزت دیگه۔ ہمی پس جڑ جاری آنانا۔ من و چو نیلن۔ تو بل من چاروں شکیں۔ ہاں، تا نتونتی سر درد کنتے۔ ہر کسی ہم وت ران چارم کہے، من وت جواب بدم۔ ما چی گوشگا بابا؟ نہ عزت ایں، نہ واجہ ایں۔ بل پورچینک ایں، بیا۔ پورچینک؟ پورچینک پچی؟ پورچینک ای موقع چیه کن؟ دوار ما چیه کنتے؟ آئی گوشی کہ مرگ گاراں، مرگ گو ایکاں گاراں۔ بر بگو زنم ما پاسگاہ یا کہودا محل تو احتگه دا۔ بر پاسگاہ۔ برو یا جای جوز کن کہ دری بگے جن بدینتی ترا، بیچارگا۔ ایتا چیہ کن یاتا؟ گنوکی۔ نا، من گوشوں آئی بلکہ تی سرا شک ایں۔ ہاں؟ من گوشی من بورتا؟ نا، نا، بابا، برو وا جوست کن گڑا۔ بیا واجہ۔ پورچی کہ مرگ من بورتا؟ بیا واجہ، نگوشتو ہنچہ بیتے؟ مروچی پورچی انگی آتا، باند 10 دگرے ایتے، ملکی دوز بوتون را۔ عزت چه کاری کود ما؟ من ما، مرو ما گوشونی، رون گوشونی، هر چی دپون دری گوشونی۔ پچه بی دپ دوار ما؟ نه، مارا وتا پس هسته۔ مارا چه حاجتی هسته؟ من چه هنچینه که برو دگران پسا بدوزیته، دگران چیزا بیاریته۔ هر کسی که من عزت شوهازا نه، خدا هدایت بکنته۔ ها۔ احسنت۔ ما وت رانده پا پورچین کن۔ من ترو اینکه سرمستر بگو، اے زاہدان، اے کجا، ایرانشہر، راج، یکی گور، پہک من مروچی لیب جاہ لوٹتا۔ پہک و یارتا مروچی نو عزت گپتا من، تو منی دوز، تو منی پس دوزتا۔ اے ندیس پورچین گیا۔ من نون دوز ملک بوتوں۔ آپ آبرون را نزان چون بکنوں۔ آہ، سر درد۔ باندرم شی نگوشیت، شی نگوشیت کہ تو دوزیہ۔ تر کار نی من ترو شی وارد کینے۔ من تہ اینترنت وانتہ، شان زانہ۔ چوکان تہ لاپ مات ہن زانہ چی بچی۔ نہ کشی کہ مات بوتہ۔ عمل جان۔ تی پہ دوزے نہ نا۔ گو حکیم، شمبل بازگ۔ بچی۔ عزت آتکا۔ یہ دبا پہ عزت۔ اوہو، شر شر بنندی ما بزانی کہ کن گراک نشتگن، ہنچو کاری نندی سرات ما ہچ نزانی کہ نشتگن۔ واجہ، منی دوست شمبلیں۔ مردمان بورتا دپ گواش، پیشون داشتن، پادگرون گرتا بورتا دپ گواش۔ این واجہ، زندگی شاہدون یارتا۔ بگو چیہ دیستہ؟ ناکو عزت، من نزانوں شی شری کاری یا نہ۔ من دی تو باز پریشان ئے، من ترا حال دا۔ حقیقت من نہ لوٹوں شمبل یا ہر کسی دیگہ آبرو برو۔ دوزہ چہ آبرو ہے، بگش دور را۔ دور را، بگو چیہ دیستہ چمان، بگو ای واجہ الان بہ۔ واجہ، من ہم باز دلا ہستت کہ بروں لیبجاہ شمبلی دیوان بچارم۔ بلے من منی پیت گوہ لوگ کمی کار ہے۔ او بانی سرا من دونگ اتوں کہ من دی یا بری عزتی گواشی درکا۔ او شمبل و شمبلی سنگتاں عزتی پاچنی رندا تتک۔ واجہ من ہمیشہ کہ دیست۔ ہاں چی واجہ؟ واجہ رو لیبجاہ اڈ کنتے، ادی پسان مردم دوزیتے۔ واجہ ما شما رو گوہ، دوزان شما ہمیں واجہان، شمبل و سنگتان۔ واجہ برگے بالک پورچی کہ شان دوزتا۔ ہاں چی نہیں واجہ؟ نہ واجہ، پیروز آباد تہا دوز نیست۔ یہ پس دوزگ و لیبجاہ اڈ کنگ، مردم واللہ سک حیران انت۔ وتی حق بگر عزت۔ پسی بلکہ بہا کرتہ وارتہ۔ وتی ہیچی نی۔ باران بگر، براتی شاہی بگر۔ برین واجہ، برین۔ بیای، بیای واجہ، بیای، بیای۔ تو یا بری گوش دار، من بخدا تو ماہ نجات۔ غیر کشگ دیگه هیچ راهی نیست۔ ماہ ندیستگا، تو صاحب کا محبر کنو۔ ایر کپ۔ تو من خبر باور نہ کن پچی۔ درست خبر۔ اونا درست، دروغ بندے، تو راست گوشی شابک۔ ایر کپ۔ شاہی، تو بچا من تر گوشو۔ ما رابط ود مہی پس ندی عزتی۔ ما رابط لیبجا پس ور رابطگا۔ تمام خبران دروغه۔ تمام خبران دروغ۔ ایر کپ۔ ایر کپ۔ باور نکو۔ ایر کپ۔ ایر کپ۔ شما من عزتی پس ندیسته، چند بر تر بگوشم۔ مجنی، مجنی، تو پچی چوشی شازت کنا جنه؟ پچی بلکه نبرتگی۔ شاہی تو پچی جنه؟ پچی دیم منی چوک تو یه جنه؟ جنه؟ کشونی، آئی حق مرگه۔ مروارد، تو چوک برتا، تو چوک برتا۔ بابا، من تر چند بر بگوشم، من تا اینترنت وانتا، چوک جنگ و جیڑه، زان، زان تے صحیح که بی۔ برتا بری چوک۔ بابا، من ندوزتا، من ندیستا، من هی پاس ندیستا، تر چونه؟ ناکو شمبل، ترا بال پورچی کلوٹگا ہیں، در دپا ہیں۔ بیا۔ کلندر بلوک پورچی انکہ بجن۔ الان موقع آگے۔ اگہ ہچ کپ من شک شعبہ مبی من دوز مکشگی شک شعبہ من دوز کنہ۔ بلوک من تی مرگ ندیستہ۔ اے ہنی مردم پسیل یہتے عزت شد۔ ہنو درستان یا گارے مالان چہ ما جست کنے۔ ای سرجہلی ما کجا برے؟ تو شیگے دیم پانے۔ چون کنے تو من مات؟ گوشے ہے مجنی، مجنی۔ بچہ بوش! مجنی، مجنی۔ مسلمان نہیں، من باور نکنی۔ ہر چی۔ یا اللہ۔ بیا، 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 بیا۔ کجا رے؟ چی بوت؟ ارے، دیس چہ دست بے، دست بے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تو واجہ، چونکہ مئے جوز پرسان ای محلیان گواہ بوتا، ای واجہ گوں باز بے پاس کا۔ پاس کا بچی۔ اے چی مارے چے دے پر پر پاس کا۔ سرکار جان، تو گوش کن۔ سرکار دستی بیل، دستی بیل۔ ارے، بابا، دست سوت۔ دست، دست، دست بچه که پروشت، بابا، نجی، کجا جی؟ چی، چی گناہ میار چی؟ گناہ میار چی؟ سرکار۔ سرکار تو دستی ور که دست پروشت۔ چوکی هستی؟ خب۔ جایی هست، گزارشگری، مال تی شهر آبرو هستی، تو بیلی۔ واجہ، من نزانو، یہ چی میوہ گوں بے پاس کا۔ کریم جان، بیار ما شیکان ندرو۔ بیار مری۔ بیار کہ یار جان لاپ گران گرو کن۔ تو چه معطل؟ مردم آہیں گرگ بو یا نہ؟ رپتوں پانگی پریاتوں کو، گوشتوں شمبل جان، جوانی ء ورنائی ء مردم رد وا سہ وا۔ اگہ تو برتہ، برو بیاری، من عزت ور رازیگ کنوں، ہنچوشی کنوں کہ مزان تو برتہ۔ زرگ سر من کم نہ، من جند بجنتیں، باور کنی۔ آنا برو من زندان، بوٹ کش، بوٹ پزور کن۔ دوای بندی جان، مردم ملک و مردم کارا زوال کن۔ منی واتساپ، تلگرام، گروہاں سک بازیں، نتونم گروہ چارانی، مو نکن۔ تی نصب نصب؟ ما بی نصب کرتی بچار۔ کجا چارانی؟ شمبل چند عکس گپته هشته، تا این یه تو چارته تینی دی نه؟ شمبل هر روز عکس. یارون، یارون. رینگ، رینگ، رینگ. شمبل، شمبل، شمبل. بچه، شمبل عکس دیسته؟ کجا چارانی؟ شمبل هر چون عکس گه، ما چون چیزی هم لکته، بذار وانونی. پیروز آباد، مزنی دوزی گرگ بیته. یہ دوز منتوار. سرا گیر ترته. جیل په بازیں دوزی منته. وارن راست یا نه شمبل هر چون عکس گیلی. آڑے گریاں شمر چیے من استاد چوشے؟ استاد چوش مگشے، استاد منی زانتکاری مردمی. شما وت شرتر زانے ملکا بدواشی مردم هستیں. شمئے دوانی شانس برابر انت. اے پاچن ہدابند شما رضا دا. بلے اے شمئے سنگت ہم دمانی تو تی جرم سر میوہ برو دادگاہ. برے دا ہمہ وشتی، برے زود. سرکار جان، باور کہ چشکای نہیں. چشکای نہیں. شمبل شہر مرد سرکار، سرکار در پچ کن. واللہ شما منا بر جیل کن کو گڑا. چونه شما، شما گنوکی؟ برے ہدای شوگرا گر شما سر به دادگاہ زندہ کشگ نبوتا. شما دوان بس آزادی. اے شمئے سنگت ہم دمانی تے معلوم نہیں چونه. چوش کہ من گندوں، من گوشش باند دادگاہ هسته. ادا مو وشتی برے زود. اوف. پچی چوش مش چی بکنی؟ ما حیران گڑا عزت پچ پہ شمبل رضا نداتا. نزانو، ول نزانو. ول دودا جان تو بزان. خدا چو واش نبیتے. من تو زانے شمبل ہچ میار گنانی. شمبل جان، شمبل پل، شمبل دے. مگری. ما شما رپان قاضی درستی حقیقت گوشه. ما شما گوشه شمبل میار نیسته. چی تیالا قاضی منی تی گپا باور کن؟ باور نکن؟ من چی زانو؟ نه، نکن. چی بکنه گڑا؟ ها بچه زان تو. ما شما باید یک کاری بکنیم. چی بکنیم؟ شمبل مدرک سرا آزاد بکنیم. مدرک چی مدرکی؟ تر کار مبی. کاران که امانوک لٹان و زمانوک. نه ندرو، ما شما نباید بیل که شمبل دی جیل ببیته. نه ندرو، نه. بیا بچه، بیا. ما شما باید بریم ملک. بیا. توڑے رمگ نا۔ تو پس الم جا یارے؟ آ، اے پسا من انچو جتا منی کاش دنگا پا پچن۔ شی کانٹن پاد دنگا یارا۔ بلے رمگ نے؟ اے نا، اے سک مزنے۔ چیداں مر جوکے نہ تے۔ برے چارے۔ بیا۔ بیا، بیا۔ بیا، بیا۔ ہے۔ مزار۔ ہاں۔ آوکی نہیں؟ نزاناں۔ نزاناں؟ نہ۔ اے۔ ہاں۔ آئی، آئی، آبو نوشتاده۔ آئی، نزاناں۔ بچہ ٹامپ، تو زانئے اگہ ما شما ای پاچن در بگیجی برین و پاسگاہ شمبل چہ جیل رکی؟ ہاں؟ ہاں، رکی۔ الم آنچے، بلے تیالے دراگ ڈامپی کاری نہیں؟ من ڈامپیوں؟ تو انا۔ تو ڈامپیوں؟ من، آ۔ ہاں کہ ڈامپی، من ہبر کو، من ڈامپی نہ ہوں، گنوک۔ من گوشم بیا پاچن درگیجیں برین ود آئی چہ جیل رکت گا۔ آ، برے۔ اڑے ہم کوٹیں۔ کجے؟ آئی کوٹے دار وچگے، شے کوٹے۔ ہاں۔ برے۔ برے؟ برے۔ دور کا بچہ، دور کا۔ روچ میں شمیر روچ۔ دور کا۔ تو کوپ کا؟ ہاں، کوپ کا، کوپ کا، بیا یار، کوپ کا۔ درد نہ بوتے؟ بلے۔ ارے! تو سه چهار بیا. آدم بیا تو چهار میشه. سب کوته؟ ناکو عزت. ناکو عزت، یه تمام که بیا. چی؟ تو یه تمام بیا. چی بوته؟ تو بیا، تو بیا کمی. تو بیا چهار چی بوته؟ چی بوته چه؟ تو بیا چهار چی بوته چه؟ تو چی پیش دارم؟ بیا. بیا چی؟ شیگه، بس شیگه، حرام شیگه. بابا، شیگه تو چه؟ جست که، جست که. جست کن، من جست کن. باٹ کن. تو بکن. ایگو برے، ایگو. گوشت. تو چرا ماهی؟ بخشی بشار، کلام جا. چی چونی تے؟ سلام علیک واجہ. سلام و سر گردین بی. بچہ دودا مزار، ہنگے بازداشت کنه راکتی دوز گرگی شروع کرته؟ که مو په دوزی؟ والله می مقصد دوزی، ما په دوزی نه آتگه. تو په لیب جای آتی. ای لیب جا شما ته گوش پسان منی. هر وقت شما هم دیگه په لیب جا، ها؟ ناکو جان سید کو باور کن، ما دوزی واسطه نیات که بیتگیں. نزانو، بلکہ اے ڈامپی کار بیتا. بلے تو بیتا. چپ! بس که! شما په چمو گندو. شما هر وقت یایی، تمی گوش پس مه. دومال هما پس توینی. بله، ای دفعه دیگه ناکو گوهرام آپ دپ نیوت په برکنتی. آ مرد که تی زندان جیلی، خوب گوش سیاستی کاری کن. و شما رو خوب پنت پری بدن. بله من نیلو ای دفعه شما برکی. ترچ کر من پت، با من پت صحیح مکه تو بچه ما والله بیل ناکو عزت تو په دیگه کیسه یاتگه. چون کیسه شیگه ما یاتگه تو مردگه کاری هسته. کیسه پاسکان، کیسه شما پاسکانش کنو. بچه بیا، خبر کنی. پاسکان. ناکو. پاسکان، بیا. ہیلو۔ الو واجہ گوہرام، سلام علیک۔ واجہ ما تئی چوک گون واجہ عزتی رضایت دئیگا ہلک ہو۔ واجہ منتوار، خدا ترا عمر بدنت۔ پہ خدای امیتا اے شمئے مہروانی ہم پسے پہ نیکی دیاں۔ بلے ہنو دگہ گپے۔ چی واجہ؟ چی؟ ہمے ہنو تئی چوکش پہ دگہ دزی گپتہ یا آورتش پاسگاہ۔ بابا مگو چو، آئی باور کہ گوش بلکہ ہنچیں۔ مال واہند وت آرا و دگہ سنگتے را دیستہ و گپتہ ای۔ من شما را حال دا۔ اگہ لوٹتش باندا پیسر شئی کہ برنتش دادگاہ، بیای پاسگاہ۔ جناب سروان، پہ خدا قسم تو ملکموت حال دا وتی گوشہ۔ تو من ہر چون بگوتے تو من دار مگوشک بگوتے تو من پدا حال مداتے۔ وشن، اللہ میار۔ یہ دکینن بر بازداشتگاہ بندش کن پانگ ہمادگہ۔ گوشت نہ؟ باش، ہنچ کن مردم عصبانی گی۔ ہنو تو دل دوست، ادان امضا کنے کہ دگہ بری شما مردمانی لوگ دیوال سرا نہ کپے یا نہ برنت بازداشتگاہ۔ واجہ من شما را گوہ، من نتی واسطہ رو دیواری سرا، نہ پہ دگہ نیتی۔ یا خدا مکنتیں یکی لوگی تہا بچاروں۔ گومن داب داب مبے دل دوست۔ ادان امضا کنے یا چو پیسرگین ڈولا برنت بازداشتگاہ بندیت کناں۔ امضا؟ امضا و نہ، اگہ پہ بازداشتیں، من ہمے زمینی سرا گو پوز کشک کشوں۔ بلے بچار جناب سروان، منی مقصد چیئے کہ بگوشوں اصل نیتیں۔ حالا من رپت و درا اچانک نہ دیواری سرا ات، گڑا من چون کنوں؟ اوہو۔ نیے من مروں۔ بیار، بیار، ہم کار امضا کنوں، بیاری۔ اگہ یہ نامے تے، نامے جاہ امضا کن۔ واجہ عزت تو چون کنے؟ جناب سروان، پہ شما الم بو، پہ ہبرا من ستک بوتے، دوز ہم سے نفرت۔ الم زانگ نبی، یہ پروندہ تہا شک و شبہہ بازیں۔ بگندم باندا قاضی چی وشی۔ بل من اشان شما یک پیمے گون شورایی و کماشی فیصلہ کرتیں گہتر ات۔ پچی کہ شما یک ملک مردمے۔ می کماش و اسپیریش و شورا ناکوباران بی، ای فیصلہ آسر نبیت، گیشتر بی۔ گوشی کماش دیما کن، ملک بروپ۔ ناکوباران و جوانیں مردمے، زان ترا گرائی حسد و کینگی ہے۔ حکیم لوٹے ہو، بلے جناب سروان، دست سر دلوں میل کہ ہونے، بلے دست نرسی۔ خب، داشت گوشتت، بگوش۔ ہمشہ جناب سروان جان، بس نہ دوزتہ۔ تو لوٹے ما ای گپان باور کنی، ہاں؟ بری کنے شمے دگہ بامردی و لائکی۔ جناب سروان، ما آ روچیں پہ وتی افتتاحیہ و رہگیجگ لیبجاہی باز جہد اتیں۔ واجہ مارش گہ جیل کو، ہنچین جاہے کبل کو گواش یک پسی۔ ما پہ زور کبل پروشتہ و در بوتگیں۔ دگہ پاچن ما ندی کجا رہ۔ سیکہ شمبل، من ای کیسا پیسر باز ہوش کتہ۔ بگوش، پس کجا انت و گون کئے انت؟ منی مقصد اشی انت کہ تو شان بگوشے و بہ من نہ، انکہ پیچ و تاب مدے شمبل۔ جناب سروان جان، تو می گپ باور نکنے۔ اد تہار کرتہ، پچی اد تہار لائٹان روک کن، من تو شر شر نندے گپ جن کیسے من یارو تر دون دگہ۔ سیکہ من ترا دگہ جستی کو، ہما جستے جواب بدے۔ ترا تہاری و زومی ہچ کاری نی۔ ہاں۔ بلکہ شما گزارشان بہ تہاری گری۔ باشه، شر۔ زانہ جناب سروان، من ترا حکینے گوشوں۔ نہ پس من دوست نہ من سنگتاں۔ ای می حکینے۔ پچی من زانوں کسی کہ مالی ببرن چونے۔ من ما بیچارگہ۔ یه شنکے ہست ات یک بری چہ رمگ بمانی تو شی یک بیدین چست کن ببارت۔ من ما یک ماہ مریض بو۔ دلی بہ ہما پس ات۔ گوش من پس کوش دوزت۔ پہ بیہ کہ سری بہ نادراجاہ کہ ما بو نادراجاہ۔ ہمے دیدگ چوکی تبلے گوشی یا بری ٹیر چست کن ببارتے۔ بدوزی دستی۔ دیدگ پریشان ات، ماہ گوشی گوشی ملور بو، تب بو کہ یکی مال ببرن جناب سروان، ما زانن چیه کشیته۔ گڑا من بروں پسی بدوزوں، پاچینی بدوزوں، من پس دوزیوں۔ سیکہ شمبل، یہ منی آہری جستے۔ اگہ پہ شری جواب دے، من توانان کمکت کنم۔ اگہ نہ، ربط دادگاہ گڑا گلگ مکن۔ بلکہ ربط زندان و بازین وہدی زندان منتے۔ راستیں گپا بگو شرتریں، پوتاری مکن شمبل۔ دیگہ جناب سروان جان، مارا دیگہ پہ دادگاہ و زندان مکش، پہ خدا بچار، من جن چوک ہستیں۔ پدا لیبجاہ شان من چون بکنوں گزارشگری ءَ؟ من ہر راستیانی کنوں، تو گوش راستی ہم بکن۔ بلے شر، ای رند ہم تو ہر چی بگوش، من راستی گوش۔ گڑا ای آہری منی جستا پہ شری و پہ سار ہوش جواب بدے۔ واجہ من قول ایں کہ تی درستیں جستان پہ سار ہوش جواب بدوں۔ تو دزی نہ کتا؟ دزی؟ بلے۔